السلام علیکم براوی معلومات ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوئے خلبو ارا پوس کنا ویڈیو پر کنا ہنینا علم السلام علیکم اسوارز ولدا براوی قومی اتحاد گدان ٹی ساڑی امر کے ای محل تنا وائس نوٹ ٹی دا گزارش کرے سوٹک کہ گڑاس کتاب آتا اور آڑے سنگتاک فوٹو کاپی کرے سو رکھ فوٹو تے درائی کرے سو خاص بات شیخ صادق علی نا ارا ترجمہ مرو کا کتاب انگریزی کتاب سے نا اور ولدا گڑاس استاد عنایت لیڈی ایس گڑاس ایلو کنا انتا گروپا براوی تاریخ والا گروپا نا ورنائنگا سنگت اکرم جان آندن کنا عزیز کہرے شیر جان تو مختلف سنگتاک انا فوٹو تے تخار کتاب آتا تو اوڑے براوی دوی نا ذکر ہے اصولٹی گپ دادے کہ خن سے پائے بے خواجہی مرے اسے گڑاسے نا دس دون مسا کہ دنیا ارا وقتا کہ انگریز داڑے بسک انگریز اراوتا انڈیا ٹی بسک تو انگریز نا دا عادت مسنے کہ ہر وقت ترا حکمران اونا مقابلٹی ارا مخلوق یا حکمران زیادہ کہ ظلم کرے نے ہمو دے دو کرے کا انتے کہ قدرتی ورد او دے وڑا غسم برک مالوان او نا ماتید مسنے غلام مسنے تو انگریز اسے تعمیلات او ارا تعمیلات تو اوار ایلو دراوڑی انتا کو مخلوق ہے تو اوفتے بلو لفٹس کرفے انتے کہ اوفتا ارا ہندو سماجٹی اکسو بلو پینس اللہ ویلو صلو قدر قیمت اللہ ہندن مسلمان تھے جو ہوتا قدر قیمت اللہ او حکومت انگان مسلمان تا سرگ یا ایلوارا وڈیرا کا سر ٹکری کا سر رانا کا سرگ دا کل ہندو کا سرگ تو دا شیفنا طبقہ را سک شودر طبقہ سک یا ایلوارا طبقہ سک تو اوتیڈی دا تعمیلات اخص کے یا مطلب دراوڑی تاریر او کم شامل ہو تو اوفک انگریز داتا توجہ کرے داتا بولیا ریسرچ کرے دویتا ریسرچ کرے رکھ اور کوشش کرے رکھ کہ دافتہ تین تو اسے گروپ پر جوڑ کرے رکھ یہ مثال او تینے دوانز جتاؤ کہ ارے قوم سمجھا رہا تاملہ یکا تلگو یکا ملائلم یکا گونڈی یکا سرک کرکاگ یکا سرک تو داتے کولی اسٹ کرے اور داتے کولی اسٹ کریں نا اور بنیادی تخاو دوی تخاو حالانکہ اما کہ دا لنگسٹک سرا ننتورے زبان تا بارا چارا او پارا کہ داتا گرامر داتا اسلوب داتا دروشم داتا ورڈ ڈول داتا سیالی اسٹے یہ سے حساب سے داتا راتا لفظات ارانوڑ نا تو سنگت آتے تو نا گپے کے نگوڑا سنگت آگ مچے نگران مرے رہو کہ یار گپ دا دے کہ لنگسٹک والا نما اصول آک تینا جاگا نم بیر مثال اسد بھی تو کہہ رہے نا اگر ہندا کہہ رہے یغمنی نم کھلٹی خلبو تو وہ کہ براوینا سندھینا تے تو ان تعلق براوینا کہہ رہے فارسی تو ان تعلق براوینا سرائکی تو ان تعلق براوینا ڈاٹکی تو ان تعلق ارادنا دا
بیل باگڑی تا نات زبان اسرا پین زبان اوڑے ہندی تو ننان تعلقے دراوڑی تو ان تعلقے دراوڑی نہ فلا یک یکم تو دا سے جامع تحقیقت مرک دا ضرورت شاید سنگتا کنگٹیو کرور تا ویسے ای دارا موضوع تنگٹیو ٹکرا دا کتابت توسط ٹی دا دکیو تو ننورن کہ اراوتا تعمیلات زیا کاریم کنگا او ٹیما انڈس ویلی نا تصور اللہ تو تعمیلات کے پانی گا کہ بھئی دا کہ ارے تقریباً 11 میکو صدی مطلب حضرت BC مطلب حضرت عیسیٰ علیہ السلام تقریباً 11 سال من کیرے متکنا سرک تو وہ حساب مسیزار گراسکار مرے رہے ارازار اینگان شاگن تھا بلکہ جاگ سے 11 صد بھی ممکن تھا نا تو مسیزار کا ایک تقریباً مرے کا داس کا نندا 1900 علی گٹی 2000 منگٹی من 20 صدی دا علیہ صاحب تو مسیزار سال متکن تو اوٹما دا اوفتا انت بنیادا مسیزار سال متکون کرے تا یا ہمو دمباک ارا دمباک اراوتا مونجو دڑو تو تا تعلق ختم مسک واپار تو ختم مسک مگر ہمو ارا مخلوق سراڑے اراڑے طولو کساڑ پاٹی ارا مخلوق سک او ہم تینا زندگی تیر کرے انت ایل کرے مونجو دڑوان ہمو کھلے کرے مونا دڑوان اوتی ہم ایل کرے ولدا ارا وقتا کہ مونجو دڑو نا خبر تما اور مونجو دڑو نا یہ سنگتا تے امیزی بھی ہم سرپند کرے داسم واللہ دائی تھے کہ ہنو سرپند ما کہ نن اسی دون سے خوتی نا تو اراڑے نن کانا جیرے سرپند مرے نا جیرے سر مرے نا تو نن بدی چکھلے نوری نا کہ نن انت کشانو نک ننوری نا کہ یر شش ارا کیرے تو ڈغارنا ارا دیران برزاو او سے رنگناو او کا پد کیرے اوڑے ننے کیرے ریک نظر برے کک وہ مسک ہفتمی کو کیرے اونا ڈاکاو یا لیول تا او کا زیا ننو شورے او کا زیا اور نن خلے تو مونا دڑو نا اندونے کہ مونا دڑو نا ارا شیفنا بنیادی کیرے اول دا دڑو تفنگی کا 20 فٹ نا اندازن تو ادانزی تفصیلت مونجو دڑو نا تفصیلت کناست انتصوارے سرنگ نا گپا دا کھولے کرنا تو مونا ارا شش لیولو اسواد مچ دیر خورک تماتا بورڈ نا خطر مسک تو او تینا بامبا تے چھتا تے ڈیر فیل ولا میشاغار انا کھپی تے ولا پوسکو ارا جوڑ کرے انون ششوار تو انڈس ارا رے ارا دے پارا سندھو یا نن براوی پانتا یا نن پانتا مہرگڑی وہ مہرگڑی دور ای پینے تے خان مہرگڑی دور تو مہرگڑی والا دوران برزا ننے دراوڑی دور نظر دراوڑی انت کے نظر بھئے کہ انتے کہ نن تو دراوڑاک اوار مزدور اسرک کارم کرے رہا ننا مونٹی اسرک تو ننے ہمپنگ اننگ کے تو مہرگڑ اسک نا تو مہرگڑ اسی بلو بنیاد سسک تیب خراسان نا تو نن براوی تھے کہ دا پوسوں کا پسلہ کہ نن کہہ رہے او کھاتے نا ٹپڑا تے گراتے بیرم تے عرفینک پلا کھاتے تینا عرفین بسن دانگیا ظاہر تے سے گرانا تو سیالی زیادہ انتصر یارانگ ننا بھاز خود کسور
یا برائی طرح مہ کسرو ٹیما رات نم پتہ لوڑی جوڑ کے نہ وہ مخلوق نتی تو سنک تو انا کھپی تازیا ارا چنگو چنگو واپار مسکا چنگو چنگو زندگی تیر مسکا داڑے دریا بسک مچھی خلنگ مسکا تو دا مخلوق را اسک دان داڑی تو سک انا کھپی تازیا تو انا کھپی تازیا او تین کی را جوڑ کرے رہتے ننت تینا بامبا تے پٹا ہے نا نن پٹا بامبا تینا تو بام پٹنگ وقتا دیوالا ڈیرنگ رہے مش مرے گند مرے گا تو دام کرے ہنا ارا ننا انتا کو مرگڑی دورنا ارا انتا کو خشتا کو ہنا خشتا تا داورا جوڑ کرا جیسے داس نہ داورا تا ہمیں زیب فک داورا کا اموخ کر شوک فسک داورا کا مخ صدا فس انتے کہ دافتا جندہ کو راتا فوکا کلا راتا فوکا کرا براوی تو سر پہ نہ سننا وہ جڑی راتے پارا اوڈ پارا تو یک جتا سر لچک کشا کرا سر ننا راتا فوکا کو یک سر تو دا ایل کرے برل خشتہ دینا نا استعمال کرے خشتہ تیار اس اینو بھی دنیا ٹی خشتہ نا کلام بلا بینک ہے ہم کے پیسے نا بینک مرے بلن نا بینک مرے دا خشتہ نا بینک کسی اینو بھی دنیا نا تیٹی مونا دڑو دنیا ٹی کلام بولو خشتہ نا بینک ہے گراس مشنہ تلیٹی گراس پاشو تو دا نا استعمال کرے رکھ داڑی تو سرک ارا وقتا کہ نن میں ہو رہی نا کہ میسوپوٹیمیا ارا سومیری دورے ارا حضرت ابراہیم نا دورے حضرت ابراہیم نا ارا قوم ہمو تازیا یا نمرود ارا دنن پانا انتا کہ بنیادی ورد حضرت ابراہیم نمرود استا شہر اسٹسک جتا قبیلہ کا سن مگر شہر اسٹسک تو حملہ مرے کا تو حضرت ابراہیم کو کا مال پشتی میں کا ایک بڑا عذاب بریک دا بندگا تسود تٹی داتے انت کے رہا مجھے شہر ڈیف مجھے عادت بزارہ پوچھ کروں بس کا شہر ڈیف کا نام نشان ختم اس تو ننوری نہ داڑے کہ دا مارکیٹا کل ختم میرا تو مخلوق یا نا مارکیٹ نا خبر ہے سک اس قوم سرا دے پھلان آریا پانی گا دا کرے ہمو ورا شام عراق اور ایران نارا سردا کو ہمو دے اسی یخو علاقہ سے ارا یورپ تو لگی مونی ہم کہتے ہیں وقت جرمنی پارک آریا ننو نک بارا گوڑا خبرہ کو ارکے سارے نن فلال ننا موضوع اوفت داڑے برے رہا ہوتا زنٹی ہمیں مون دڑو ہمیں کیرے آبادی کمی بادشاہ گڑا سک تو داڑے بس رکھ تو بیر دا مخلوق سک داتین غلام نہ صورت یا مزدون صورت یا بزغنہ صورت ٹی سرک برل داتے غصہ بسک داما کرے رہا کہ اخذ کے داتا اورا جوڑا سرک پھدنا رہا اوراک جوڑا سرک وہ تے کھلے ڈیر فیر دا مخلوق بیتنا غلام کر ہر فیر نہ رکھ تو داتان گراز مخلوق نہ رہا والدہ ننیا مجتا بسک گراز تک کہہ رہا ہوں تھرٹی نہ ڈکاتے نہیں تو گراز وقت تقریباً انداز انہوں نے 30 سال نہ خاصا انا انڈیا انگا مالا یا گراز سے کردست انا ڈی سوسک اندہ آسرا کہ بھئی اون توفق دا بندہ ننے خنا نرار دا سن پھدی برے رکھ برا پھدی برو کو کسر سالہ وانا سرائی کی کسر وہ مزدوری والا کنڈیشن دے سر ملا کسر کنان تک ارا دیتا کارم کر برال اڑا دا کمپیرو کا لرکارا تو پدان ہندو تا تیٹی اسے انتس پیدا مرے کا انقلاب اس پیدا مرے گا بدھا برے رہی بدھا تب یہ ہمیں تفصیل ذکر کرے سٹک جنا سٹان سیٹی تو بدھا داڑے گوڑا بادشاہی کے رہا بدھا تارا پیر اسک رہا ہوتا بھلا اسک ملا اون عادت دا اسک کہ برزی سے بسکا تو سکا والا گیر خورد مسکا ناتے لانتا تے کرے کہ سنا ناتے گڑاتے گوڑا مونجو دڑو برزام اسک اوڑے بسورا نخشتا تے کشکارش کشارک تینگی پوس کو ارا جوڑ کر انو مندر جوڑ کر رکھا اسٹوپا پر
تو داس دا کہانی تو انگریز ارا دا کا پد ارا آریاک برے رتولے رہا تو آریاک اب شہ کندہ سن نا گوڑا اراڑی انڈیا نا مونجو دڑو تو تعلقس ہنہ شہ تا بسر گوڑا وہ قبضہ کہ تو سر انتک انڈیا ٹی بلو مخلوق سے سا وہ ننیا واپا نا سامنا بسکے نا کم بارا داو تا جی تو سرک تو مونی ارا دڑو کو یا ارا شہ کو دڑو تا شیف خلقہ کو اوٹی گوڑا ننے انا آریا نظر برے کا انا ہندو سماج نظر برے کا ارا ہندو سماج مونی کو نا برہمن ارا مرے کا برہمنا کے ارے آج کے ردا ارا دولت کی ارے مونی انت کے ردا تا بازا تا خیال دادے ارانا داسکا کنا اس پاپا کی داڑا کہ ارے تحقیق کیو بازا تا خیال دادے کہ ارا مخلوق کہ ارے پھولنگا ارا سمیری کا سرک ہمو مخلوق کی ارے ایکا کی پھولنگا مگر وہ جتھو جوڑ کرے تینا طاقت جوڑ کر وہ تے خبر ہے کہ مونا دڑوا ننیا بار حکومت سے چلو کانا ہمو تی قبضہ کینک وہ تے ہم تینا لٹھنا طاقت سرگڑ آسک تو داڑے بس وہ گڑا ملتا تو منی انڈیا غینا رکھ ایسا جتا گپا سے اگر وقت مست تو کس سوال صرف ہے تو ضرور گڑا مچ پٹ پول کرو فی الحال داڑیا نہ دے دینا تو برہمنا کرا سر راجپوتا کرا سرک ارا نرینا امبلتے نے الکورا ارا طاقتور آسک اوکا پدو تیٹی کھتری گڑا ویش دان تاک مسکے سے مرے رہو گڑا بادشاہ نا مارا نا بدھ سے منا اوکے سے بلو مسلس مسک تو دے مذہب بتاوکا پھدان آخر بازاک پارا دا نبی مس مرا ننو گرر تمپنا گڑا دافتا تیٹی اسے زبردست بادشاہ پیدا مرک اشوکا دور پارا او گڑا پیشتما بھلو دنیا نا اساس قبضہ کرے او گڑا ہر گڑا ڈیر فی الحال تو ہندوازم میں ختم کرے اراڑے اسو دا افغانستان دا تاجکستان ہمیں روسنا سرد دا افغانستان دا اخذ کی ارے ملیشیا انڈونیشیا کوریا جاپان اللہ نے نیکی دا کل بالکل قبضہ کر دوسرا اراڑے نا مشرق دوسرا والا مذہبی سو تینا مذہب زبردستی پریکٹس کر پھر آئینو اس کا نمبر ہو رہے نا جاپانی کورینز تائیوانی چائنیز دا کل بدھو دا تو الحمدللہ پھدان کی ارے افغانستان کے ارے مسلمان مسک او دا سندھ تو داس مسلمان مسک پھدٹ نظر بیننے پنجاب دا سکھا تو دا سنن برین اصل تینا پوائنٹا دا مچا تمید یا دا مچا حوالے انتا کی نمیتی سٹک کہ ارا وقتا کہ داک اسی پلانر جوڑ کرے انگریزا کہ بھئی نن ہر صورت کرے دا دراوڑا تی مونیت ہوئی ہے اور دا انگریز انتے ہندو موچنگ تروئی ہے اور دا مسلمان تے دا پد متا ہو ہمو شونگا مغلا کس ہو اینا چھوٹا دا ہندو تی مونی سو اچھا مونی کی ارات مونجو دلو نا خبر تما یار دا تو باز مت کنو گڑا سے دا کرے دراوڑی تلا مت کنے ارات دا خطار شیو بسو تا دا دراوڑی تلا مت کنے اوچے ما دا اتفاق سا کہ براوی مزدور کارم کرے رہا براوی کرا سیٹھنا بسور داڑے مزدوری کرے رہا لاب رومبو کرے رہا تو لاب رومبو نا ٹیما ارا وقت دا اسکیویشن شروع کرے تو مزدور ملتا کہ مونا دڑوا خولم نا سیزن سک تو انا براوی تا داتے خبر تما کہ دا براوی کی ارے اگر ننداتے زیادہ پیسے ہے تین دیاری گچینے تین تا اوڑا شاید دا لاب رومبو کپس یا داتا زالبولا کا اگر لاب اسکیر
یا دیال ننتو کارم کیرا ننکانتے نہ کرا لاب کیرا ادھے براوی سے انہوں قوم سے سو دے لاب نہ ٹیمٹی لاب کرو یس 5 روپی کمافی اس غلہ کمافی اس بلہ کرے شیل شروع مسکتا ہو او کرے تینا انت دا آر شروع مسکتا نرا کنا کا ہمو مخلوق سکر ہم پلڈ والا تو دا اناخر محنتت کارم کرے رکھ انتس کے داتے انگریز پارے کا کہ بھائی نم داڑے گراس خنارے او دی صرف پیرے ایلو مزو پہ دے شو مسے کسے زن عمل پای گراس صرف پورے انگان 5 گھنٹہ پد برے تو یہ کارم قطعن پگہ دے کریں مزوری تھی وہ اتنا مزوری نہ خلیسان کہ بھائی دا نی کھڑے خود تنوز نہ نیرہ گا پیسے اتنا مگر برابی ہو چونکو گراس خنا کا چوشانکس خنا کا ہڈس خنا کا پینگراس خنا کا ارا گرانا لسٹ تیسور تا علاقہ تینا کاری ممر چپ پرے کہ تو سکا پارے کا دا تیس کا انڈیا دیو نا مرضی تی تو خیر سے کریں پارے نے انگریز کے بعد دو خل پیسے دو خل پڑتا اور اب بسا کا پارے کا دا بھائی دا اراتم خنا پہ 1 گھنٹہ بھائی نے شاباس 1 گھنٹہ سلی سنو سک وہ نومند خنا رے یہ ٹھیکرات نشانتے سکر رہنا دا مزور کی داتے خنا بابا دا ارا جاگا اسور ڈغار اخا برزا اسور دا دیوال دا او پہ بس بابا دا ناڑے دوغ سڑے کا دا داڑے اسور تو ہمو کمرہ تا انگریز صحیح ڈاکومنٹیشن ملتا وکا کہ دا ڈغار اخا برزا دا دیوال تا اخا انتس ارا چوبا ارا کونا غات خوکس تو براوی گوڑا دا براوی تا بارات تحقیق شروع کرے رکھ دا ورسا کریر کہ یار دا قومنا دوی داتا ورد بڑا کرسا انگریز نا نتیجہ بس کہ یار دا براوی تو دراوڑا نمت کنو دا دراوڑی اخلونگی جروی کسو تو اگرات ملی کسو تو اگرات ولا انٹرسٹنگ ہو تو دا انگ والا سک نن بھی پانا کننگ او بھی پائے کا کہ ڈرنکنگ تو انگ تا نناونا آسیتا سک پینم دے مشہور گڑا سے دے اللہ نے نیکیے تھے انت کے دا استاک تو داگرا ترا تا وہ ورار دلچسپی داتا ودا تو دا ارا ٹرم تی سن پینتی سور کی بھائی دا درابری بری پروٹو درابری ننے من اسی کسی مسینا ارا اول پن شیشت خنگا اما کے مونجو دڑونا پن پھدام بسک اول ہڑاپا مسک ہڑاپا اول خلاص ہونا تو پنتی خنگا دا انڈس ویلی نا ہڑاپا پدام بلو وقت ننا دورٹی داسنا دورٹی نن دا آفیشلی ہڑاپائی بھی ختم کریں دا انڈس ویلی کریں اور کیپیٹل مونجو دڑو کریں دا ننا وقت ناراتی ڈائریکٹر سے تک ہموتے من نندا کیارے انتا تے چینج کریں نک آرا لٹریچر اثر یارا ننا کاغذہ کسو سرکاری دعوت مونجو دڑو اسپیل کریں نک مونجو دڑو مالو اسپیل دالو MOENGODARO مونجو دڑو لو مالو موہن MOHEN یا AN دارو یکا سک تو دادی ننسی دا کریں نک بلدہ سندرہ اسمبلی ہم پاسم کرتے تھا تو پانی نا مقصد دادے کہ داسا او اسے دوی سے نا سلسلہ نا پنے دراوڑی تخار داسا دراوڑی آن پروٹو دراوڑی ولدہ مونی کی ننوری نا گراس رائٹ را کم کرے راتم انتس کے دا نوشت کرے محالو بیر دراوڑا تے کہ پدا مونا دڑو کی خنار پٹار گوڑا بری براوی ہو تو اوار کے رہا براوی اوڑا قدیم کے رہا مگا اوار کے رہتا تو وہ برنگ کا نہیں کرتا انہوں نے اس کے دائی تھے کہ بھائی براوی نا شیفرہ مرگڑی دورے او 5000 سال متکنے او دارا انتا کو دا سناو دا دراوڑا دا گڑا ہے وہ انگریز پٹپول کا نکتا
دادے نن دا سبسن پٹکول کریں بھاز ہو رہا مگر نن ای دا تی پنتخی ورنہ وہ تو بیر دا کرے کہ بھائی لیول 1 لیول 2 لیول 3 لیول 4 لیول 5 نن علاوت جوانی کوری نا کہ بھائی دا لیولا دننا خواجت دے رکھا ہے مرگڑ اس کا تو پارا بھائی دا شش مرگڑ ناو نن پارا بھائی دا شش مرگڑ ناو تو ٹھیک ہے نن تو قدیمی گارا ننا جندنا سنگت نن تو اسو دراوڑی کسر اوکا پد نن ہوری نا کہ آریا اکبر آریا پیش ناو او کا زیا تا چونکو وقت صحیح مگر نن بدا تو نا تو دا سا او ٹرمی شروع کر براوی کی اراتا مرگڑ نا مطلب مرگڑا مالو ننے ہنا خواو تو آر کرے رہا کہ بھئی دا خواو تا نو مرے رہے لیکن ننے پارے رہے کہ ننا خواو تا نو رہے رہا انتی پینوتا مالو آسک اگر دا شاید رسل نا اصول سا مرے برر دا سا پوچھ کنو لوز جوڑ کرے نو بھئی براوی والدا پروچو براوی منا ننا براوی پوسکنا براوی قدیمیاں براوی دا اسے ریسرچ نہ تیٹی بلو شرارت سے نن پانا کہ بھئی براوی دروم قدیمی اینوم قدیمی ننا لفظا کہرے قدیمی گا نن تو موجود ہو ننا ہرگڑا قدیمی اوپر آہ قدیمی گا براوی پینوڑا داز دے پر باب قدیمی گا براوی تپاخت مسنا او فقدس نمر آرے نم پوسکن ہو رہے دا شرارت نہ بنیادے لہذا نندا دے ٹوٹل ریجیکٹ کے نا کہ براوی ٹی براوی ہم پروٹو براوی ہے بس براوی ہے 2000 سال متکنے ہمیں براوی نہ بنیادے دا سا نیو رکھ نا کہ 2000 سال مالو خل نسخل دیر گبربند یا گوربند انتے کہ براوی نا تاریخ ٹی برے کہ براوی تینا وقت دا تینا بندگے کھڈ کرنے کھڈ کرنگا پر زیادہ اسے ڈکس جو مرے ہمو ڈکنا دروشم کیا رہے او اراتم گبربند نا جوڑ مز گبربند مرگو نہ سا مگر زمین زیارہ دروشم میں کرے کا وہ کبرام با کرے کا تو اسی کلاس مالوان اسی پینس چخوک مرے بڑا پوس کو نا پینے ایسا دا بند بھی ہے تفنگ مرے گبرام با تفنگ وہ گبر بند کہہ رکھ تو ننا دوی کی امیٹے ماں کو انتے داس علاوہ ننتینا نوشتا کے نا یا ننا سنگتس دا نوشتا کے یا ریسرچرز دا نوشتا کے کہ ننی دراوڑی تو رکھا دراوڑی نن دراوڑیاں قدیم یا دراوڑیاں دا بابا گپ دا دے کہ وقتنا ضرورت دا دے رہا تو مرگڑا پد ننے خبر تما دا دمباتے نلائی سام پد ننے خبر تما دا سے ننا رہا پوسکنا قلعے میں دا گبر بندہ تھا تو بھائی دا سے ٹھیک ہے دراوڑی نم دراوڑی تکو براوی براوی تکو حالانکہ نہیں ہو رسا کہ نن لوز اوکو جگہ جگہ ریسرچر اک دا کلیم کرے کہ بابا براوی خود لوز پیشنا بس نہیں بھائی دونا فق نا پینندو گڑا سے نہیں پینی نہیں پیشنا پانی کرنے کا پیسا ضرور ننا کہ ارے پینٹی براہو کی ارے حضرت ابراہیم نہ پینے ٹھیک ہے لیکن اگر نہیں غورت ہو سک دانا اسے سخت ضرورت سے کہ او جگنا دوی تیٹی ننا اکسو اثر اسا سک تاکہ نن واپار کرے نا او ارا دویے او جنن آخص سک خود لفظ براہم کے رے ننائے یا دنائے آتے بعض جگہ براہمی برکک او ای ارا وقت دا منا لفظات ہو رہی با کہ ننتنا اما کے مرگڑان مرگڑی یا موندڑی دا لفظاتی نوے پاوا یا دانگا نگاڑا نگاڑی ولا ننا دا ذاتاک ولا جوڑ میں رہے تو لغات پینگور میں رہا تو
ننورے نہ کہ دراوڑی بھی تو نن پنتی سن نا باگڑی بھی نن پنتی سن نا اللہ نے نیکے تھے مینگ بھاڑی بھی نن پنتی سن واللہ نا اخذ کے سرائے کی ارے ہوتا سب کاسٹا سے ڈیتی اور اس نا تو دال دال لوڑا تے نن تی سنتا نا ادھر نن تو داتا واللہ تسلسل برے گا دا دراوڑا چٹے فق بیرل زینارا لفظ ارا نن تینیان برنگ کے داتے یکا کرے نک تو اون لفظ دراوڑی ہے کنائے صاحبو ڈراوڑی ہے ڈیٹے ڈراوڑی چو ڈراوڑی یا کینتا یا دراوڑی کینتا وہ تو پدر مسئلہ سے تو دا لفظ نن آئے دا سا نن ارن کہ دا مخلوق اراما چخص ہندو والا ہی گپے کرے ٹک برمن اگر مچ غور کبو برمن برمڑی براہم برمنی اگر نن دا برمنی تے ہمیں کا چائے سنا میں سو پچمی آنم اگر نن دائی ہمیں لنکے کہنے کے بھئی دائی ہموئی مخلوق ہو ارا ایکا کے مچھڑی جلا رکھ تو اور آر کہ بھئی نن داڑے مچھڑی جلانو یہ خاچوں کو ہمیں ساکانا نن تو ڈالن گوڑا بس اٹھ داڑے گوڑا مونی دے ہندوستان ودا رکھ ہندوستان کی انہوں ریزسٹنس لو تو دا لفظ برمنی تخنگ برمنان انہوں نن پانا مرگر مرگڑی دا برمن برمنی میمن میمنی تو اللہ تا پانا بابا میمن کی بولی تا گانا میمن کی بولا ننا والا ڈی خلے رہتا این میمنو اندن کی ذاتا کو ارا براوی تا ارا تا براوی دا تے بشک تی سکا تو سندھے بھی مچا نن بشخا سنیا سنک دا وقت دا امبلاک پانا کہ بھئی سندھنا اگر نی سٹرکچر ہو رکھ سرائی کی تا مچا سٹرکچر ہو رکھ تو او تی نن بشخان ہون دا ڈغار تی سنون تا تو ننا تا ڈغار دافتے تی سن نن دا تی ڈی خلقون رکھ نن بیرت چرے تینا نیامتی کا سکتو لفتنو دافتی نن کرنو تو ایورال دا تا تیٹی ذاتا تیٹی نون وقت سناتا برونک دا چانڈیا ترا ذاتا کو مکشی ترا ذاتا کو او دارا بخالات تی ذاتا کو انتے دا بنیادی ارا آریا کا سو نندا تے پتہ مطلب بخالہ لسٹ جاتے نا تو داف کرے رکھ تو انداڑے سے ہندوستان والا کسی بلو کوشش کہہ رکھ اینون ارا ننا براوی بولی نقصان بن گٹیے یا اراد ننا سنگتا وہ سرپن و فسا بھائی انگریز رہا کہ ہندو رہا کہ اگر نن دا پانا کہ دا تہذیب دراوڑی ہے انڈس والا مہرگڑی نہ جاگا نن دراوڑی پانا تو دراوڑی کیا ہندوستان ہم مسک تو دا تہذیب نہ ہندوستان ہے لہذا ہندنوں سے بڑس کے نندنوں سے بڑس کے نا کہ براوی دوی ننیا برے بجائے کہ براوی دوی خواجہ مرے اور دا کل اونا کرغن برے رکھ براوی دوی دا تاوار کبو دا انگریز یہ وقت آنتے کہ دراوڑی تا جی تحقیق کرو سو براوی اندن پھاش مزجامن مگر او وقتا پورا مونجو دڑونا نالج جلو داسا نالج بدانے اور مہرگرنا لہذا انڈیا نارا ذاتی کوشش ہے کہ دا انڈس ویلی سیولائزیشن ای کے وقت اگڑا ایمفسس کرنگٹی دراوڑی دا اخص کے دا سا رائٹر ہو نانا سنگتا خبرف کہ اخا من دائی تنزیہ نالج تخرت تخبسا مگر انڈیا نا سے بلو زور سے اور بنیاد دراوڑی ہے اور دراوڑی تھی ظاہر سے خاصنگ آ رہا افتا تامل ہے تلگو ہے ملائلم ہے گونجی ہے پنششو افتا تو زیادہ وہ ناتا بنیں گے چیو تاکہ نندا تہذیب تناکین